اهو بابا سڄي حويلي سنسان لڳي پئي آ. ڀلا انهي اسسٽنٽ وڏيري دلاور خان ڪو مانڌاڻ مچايو آ ڇا؟ هان؟ سڀئي هتي آهن، تون پنهنجي ڪم جي ڳالهه ڪر. ڪم ته منهنجو آ دلاور خان ۾، هاڻي اهو هجي ها ته ان جي اڳيان بيان ڪيان ها، هاڻي جي اهو ناهي ته پوء ڀلا ڪنهن کي ٻڌايان؟ دلاور خان ۽ مون ۾ ڪو فرق ئي ڪونهي. تون ائين سمجهه ته مان ئي دلاور خان آهيان. تون پنهنجو ڪم ٻڌاء. واڙي تارا، گول تارا، ٻڌ، متان ائين نه ٿئي جو ڪم ٻڌايان ۽ ڍرو ٿي وڃين ۽ هوا ئي نڪري وڃي. مان ڍرو ڪونه ٿو ٿيان. تون پنهنجي مقصد جي ڳالهه ڪر. پئسو نه گهٽ نه وڌ، مون کي پوري لک روپئي جي ضرورت آ، تون ڏئي سگهندين؟ انهيء ڪم لاء آيو آهين؟ پوء ڀلا هاڻي هيئن ٿا ڪيون، پئسن جو ٿورو پريشر گهٽايون ٿا، 50,000 ته ڏيندي ئي ڏيندي، مان سمجهان ٿو. ان کان علاوه ڪو ٻيو به ڪم اٿئي؟ بابا تڏهن ته چيو آهي نه ته ڪم ڪار جو نه پڇ. وڏو آيو آهي رونڊي جو مسئلو حل ڪرڻ. اڙي هيڏي هڪ ڳالهه ته مون کي ٻڌاء، تون ڀلا صبح سان رڳو پن تي نڪرندو ئي ڇا؟ ماڙي تارا، گول تارا، معنيٰ تون پاڻ سمجهين ٿو ته مان پنڻ جو ڪم ڪار ڪندو آهيان؟ هاڻ مهرباني ڪر مون کي معافي ڏي. ڳالهه ٻڌ، جيڪڏهن 25,000 تون بڪلم گهرين ها ته بابا اهي توکي مان ئي ڏئي ڇڏيان ها، پوء معافيء جي نوبت ئي نه اچي ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.